آپ دی گود وچ پاوݨا چاہناں۔ مشائخ عظام، مفتیان عظام، علماء ذیشان دی موجودگی وچ عرض کرنا چاہناں، جتنے اس پنڈال وچ موجود ہو، اس دھرتی اور ارض دے ٹکڑے تے موجود بیٹھے ہو، اللہ دی قسم چا کے آہناں، سٹیج مصطفیٰ تے ٻہہ کے عرض پیا کرناں، خود مالک لم یزل بے نیاز اللہ تہاݙے نال پیار کردا۔ اللہ تہاݙے نال، اچا ٻولو، اللہ تہاݙے نال، اللہ تہاݙے نال۔ پچھلے ہتھ وی چاؤ، جنہاں دے اپݨے ہتھ ہن، غازی عباس دے ہتھاں دا صدقہ ہتھ چاؤ۔ اللہ تہاݙے نال پیار کردا ہے۔ مولوی نواز، کتھوں بات پیا کرنا ہے؟ دلیل؟ میں کہا دعویٰ دلیل نال خوبصورت لڳدا ہے۔ میں خانیوال توں آ کے کیتا دعویٰ کہ تہاݙے نال رب پیار کردا ہے۔ قاری نواز، ساکوں کیا پتہ رب ساݙے نال پیار کردا ہے؟ میں کہا ڳل میݙی نہیں، ڳل ڈاکٹر حسنین دی نہیں، ڳل قبلہ دی نہیں، ڳل زہرا دے بابے دی، حسنین دے نانے دی۔ اچا ٻولو۔ اللہ دی قسم، تقریر تے بڑا زور لڳدا ہے، نعت تے بڑا زور لڳدا ہے، سفراں تے بڑا زور لڳدا ہے۔ مظفر گڑھ پھس ڳیا، اتھے جلوس آہی، ول خان گڑھ پھس ڳیا، انہاں ٻاہر کڈھ چھوڑیا، پر نہر آلوں کٹ کٹ کے اسی آئے۔ ہݨ واپسی میاں چنوں مغرب توں عشاء تک پتہ میں کیویں پہنچساں، پھر جھنگ جا کے پتہ نہیں کیویں ہوسی، بڑے مسائل ہن۔ محسوس نہ فرمایا کرو، میزبان محفل لیٹ سویر ہوندی ہے، پریشان نہ ہوئے کرو۔ احباب ذی محتشم، آؤ بات سݨو، تھوڑی دیر پڑھ لیساں، 20 منٹ پڑھ لینے، لیکن سݨ کے جاویے، ڳل صحیح نہیں تاں ہووے نا۔ کیوں میری بزم سجائی، کیوں آ میرے مصطفیٰ ہتھ چائے، مولا جی میݙا آقا، مولا میں حسن حسین نال پیار کرناں، توں وی حسن حسین نال پیار کر۔ توجہ۔ حدیث صحاح ستہ چ نہ ہووے، جو چور دی سزا میری، جو جھوٹے دی سزا میری سزا۔ محمد ہتھ چائن، مولا میں حسن حسین نال پیار کرناں، توں وی پیار کر۔ ہݨ منگݨ والا محمد ہے۔ نبی دی رب ٹلیندا ہے۔ اچا، اے احباب، اے مصطفیٰ سینہ چا پھیرے، اللہ کعبے بدل چھوڑیندا ہے۔ وݙے وݙے لوگ بیٹھے ہو، میں سمجھدا، لیکن بندہ وݙا کون ہوندا، میں ݙساں؟ اس کے در کے جو فقیر ہوتے ہیں، اصل میں وہی امیر ہوتے ہیں۔ اے بندہ ٹکڑیاں نال نہیں ہوندا امیر، اے بندہ وݙی گݙی نال نہیں ہوندا امیر، اے وݙا ہوٹل بݨا کے نہیں ہوندا امیر، اے ملک کوں رڑک کے بندہ امیر نہیں ہوندا۔ امیر بݨنا ہے تاں محمد دی آل دا نوکر بݨ، ول امیر ہے۔ ٻول چا، ٻول چا، ٻول چا، سبحان اللہ۔ لوکاں ذہن بݨا لے پیا اساں امیر ہیں، میں خسراں دی محفل ہووے تاں اتھے کھڑوساں، اتھے مولویاں چ میں کیوں کھڑاں، میں کیوں سبحان اللہ آکھاں؟ ایا میرا محمد سینہ چا بدلے، اللہ کعبے بدل چھوڑیندا۔ نواز ول ٹر ڳیا، اڳاں حسین پڑھ، میں کہا ہݨے آ ڳیا۔ اس ڳل توں بعد میں حسین دی بات کرنا۔ احباب ذی محتشم، سامعین و حاضرین، میں حسین دی بات کرنا، میں اکبر کوں پڑھنا۔ میکوں بھائی منور حکم ݙتا، توں اکبر کوں پڑھنا ہے، قاسم کوں پڑھنا ہے۔ میں آ ڳیا، چونکہ لمبا چوڑا وعظ کر نہیں سکدا۔ احباب، میرا محمد سینہ پھیرے، اللہ کعبے بدل چھوڑیندا ہے۔ اڄ تک مولوی ٹکرے، نبی قد دے پچھوں نہیں ڄاݨدا۔ نبی کسے چیز کا مالک و مختار نہیں، نبی کجھ نہیں کر سکدا۔ محمد سینہ پھیرے، اللہ کعبے بدل چھوڑے۔ اچا ٻول، اچا۔ کیویں قاری نواز؟ میں آکھاں میرا مصطفیٰ، توجہ، میرا لجپال نبی نماز پئے پڑھیندن مسجد قبلتین۔ تھوڑا جیہا پچھوں وی آوے، سبحان اللہ۔ اللہ تہاݙی زباناں سلامت رکھے، اللہ ہتھ سلامت رکھے۔ احباب ذی محتشم، سامعین و حاضرین، مسجد قبلتین، سوہݨا اڳوں ہے، صدیق پچھوں ہے۔ سنیاں ساݙا عقیدہ، الصدیق والعمر کالعینین فی رأسی۔ او جیڑھا صدیق نوں بھونک تے حسین نوں پڑھے، میں لتر تے لکھنا، او صدیق شان والا ہے، عمر وی شان والا ہے، عثمان وی شان والا ہے، علی وی شان والا ہے۔ غیرت مند سنی بݨ کے ٻہہ تے ٻول۔ اڄ کل بڑے بڑے ٹر ڳئے اور نہیں ٹردے رضوی، احمد رضا دے نوکر۔ محمد دیاں اکھاں۔ نبی فرمایا، عثمان محمد دی زبان، علی محمد دی جان، سنی سارے تے قربان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مسلک حق اہل سنت، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ کربلا کا شاہ حسین، ہتھ چا کے آکھݨا ہے، واہ حسین، واہ حسین۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ جنہاں دے ہتھ نہیں چوے، ݙوجھا بندہ آسرا ݙیوے اونکوں۔ ہاں، کربلا کا شاہ حسین۔ پتہ لڳے جیندے ٻیٹھے، ساݙا نبی وی جیندا، حسین وی زندہ۔ توں اڄ حسین دا ذکر اچ ٻیٹھا ہے۔ مدینے چوں زہرا وی دعا پئے عطا فرمیندن۔ آئے اشرف نجف دے وچوں علی وی دعا کریندا، حسین وی دعا۔ چسکے لئی نہ بنا سن کیویں پڑھا تے مولوی کیویں پڑھا۔ آ گلاں ذہن اچ رکھ۔ تیرے ملک اچ نک دا کوکا لکھی وے، ہݨ دھی وی پڑھدی پئی، رن وی پڑھدی پئی۔ آ محمد دے غلاماں دا، محمد دی آل دا نوکر بݨ۔ اچا ٻول، اچا۔ ٹائم میں ویندا ٻیٹھا، استاد جی ہو ڳیا دیگر دا، بند کرنے انشاءاللہ، جلدی ختم کر ݙیساں۔ اچا ٻولو سبحان اللہ۔ میں عرض کیتا، محمد رخ پھیرے، اللہ کعبے بدل چھڑیندا ہے۔ بابا جی، بھائی جان، اونوں وی ݙسݨا چاہنا، جیڑھا آہندا نبی کجھ نہیں کر سڳدا۔ آ میرا مصطفیٰ مسجد قبلتین چ نماز پیا پڑھیندا ہے، نبی اڳوں، صحابہ پچھے۔ یہودی ٻاہروں آ ڳئے، چونکہ ساݙا پہلا قبلہ بیت ال، اچا ٻولو، بیت ال، تے 17 مہینے ساݙا کعبہ مسلماناں دا قبلہ اولا بیت ال، یعنی منہ ادائیں ہے، اے حالی قبلہ نہیں بݨیا۔ خانہ کعبہ حالی قبلہ 17 مہینے نہیں بݨیا۔ 17 مہینے سوہݨا ہی اݙائیں منہ کر کے نماز پڑھدا ہے تے غلام ہی اݙائیں منہ کر کے نماز۔ ہݨ یاد کر لو، 17 مہینے ساݙا قبلہ بیت المقدس جیڑھا یہودیاں دے قبضے چ، نبی اݙائیں منہ کر کے نماز پڑھدا ہے۔ یہودی کولوں آ کے ٹپے سن، ایݙا جو نبی آ ڳیا ہے۔ وکھرا کلام لئی ودا ہے، وکھرا اسلام، وکھرا دین، وکھرے صحابہ۔ ساݙے خداواں کوں جھوٹا تے بتاں کوں آہدا رب وی وکھرا مننا ہے شاہ، تاں ول ایویں کرے آہدا قبلہ ہی تاں وکھرا بݨاوے۔ قبلہ تاں اوہو ساݙے والا جیڑھے ساݙے وݙیرے منہ کریندے ہن۔ اے قبلہ تاں اوہو کیتی کھڑا ہے، آہدا قبلہ وکھرا بݨاوے۔ بس مصطفیٰ دے کناں اچ ڳالھ جو پئی، چاویڑا زہرا دا بابا نماز مکمل چا کریا۔ نا، نا، انتظار نہیں کیتا۔ اتوں دشمناں دی ڳالھ کن اچ پئی ہے، محمد چہرہ چایا۔ نماز دے سنوئیے تسی کوئی نہیں ہو، چسکے لیندے ہو۔ لیکن میں ڳالھ کر کے انشاءاللہ، میں کیڑھا ول آیا کھڑا بھئی چیک پیو نہ والی میں کوئی سݙیا ہے، کوئی ضروری نہیں ہوندا۔ اے میرے بھرا ہن، اے میرے نال پیار کردے ہن۔ اچا ٻولو سبحان اللہ۔ نبی چہرہ چایا۔ قاری صاحب، نبی جو چہرہ چایا، اللہ چپ ہے؟ میں کہا نا۔ اللہ چپ نہیں، فوراً مصطفیٰ چہرہ چایا۔ اللہ نے فرمایا، قد نری تقلب وجہک فی السماء۔ علماء ٻیٹھے ہن، را یری رویت دے وچوں نری، اے گردان کیڑی اوکھی پکدی ہے۔ ہاں، اڄ تاں 80,000 تے لکھ روپیہ مولوی او لیندا ہے جینوں بے یار دا ہی پتہ نہیں۔ نری، اریٰ، نری۔ اللہ فرمایا، قد نری، اے ہم دیکھ رہے ہیں، تقلب وجہک فی السماء۔ سوہݨیا، جیڑھا چہرہ بار بار اچا کرنا ہے ول تلے، اے کائنات میکوں ݙیہدی ہے، میں خدا تیکوں۔